Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Perkenalkan, nama saya Fadli Ramdhani dari grade 13 Surabaya. Saya membacakan juz 18. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Qad aflahal mu'minun alladzina hum fi salawati fi salatihim khashi'un walladzina hum 'anil lagwi mu'ridun walladzina hum lizzakati fa'ilun walladzina hum lifurujihim hafizun illa 'ala azwajihim aw ma malakat aymanuhum fa innahum ghairu malumin famani bataga wara azalika fa ulaika humul 'adun walladzina hum li'amanatihim wa ahdihim ra'un walladzina hum 'ala salawatihim yuhafidun ulaika humul warisun alladzina yarisuna al-firdaus hum fiha khalidun walaqad khalaqnal insana min sulalatin min tin summa ja'alnahu nutfatan fi qararin makin summa khalaqanan nutfata alaqatan fa khalaqanal alaqata mudaggata idhama faqasawnal idhama lahman summa ansha'nahu khalqan akhar fatabarakallahu ahsanul khaliqin summa innakum ba'da dzalika lamaytun summa innakum yawmal qiyamati tub'asun walaqad khalaqna fawqahum sab'a tara'ik wama kunna 'anil khalqi ghafilin wa anzalna minas sama'i ma'an biqadarin fa'askannahu fil ardh wa inna ala dhahabim bihi laqadirun fa ansha'na lakum bihi jannatin min nakhilin wa a'nabi lakum fiha fawakihu kathiratu wa minha ta'kulun wa syajaratan tahruju min turi sayna'a tambutu bidduhni wasibgil lil akilin wa inna lakum fil an'ami la ibrah nuskikum mimma fi butuniha walakum fiha manafi'u kasiratu wa minha takulun wa alaiha wa alal fulki tuhmalun walaqad arsalna nuhan ila qawmihi faqala ya qawmi budullaha ma lakum min illahin ghayru afala tattakun faqala almala'u alladhina kafaru min qawmihi ma hadha illa basarum mislukum yuridu ayat tafaddala alaikum walau sya'allahu la'anzala malaikah ma sami'na bihadha fi abainal awwalin in huwa illa rajulun bihi jinnatun fatarabbasu bihi hatta hin qala rabbi ansurni bima kazzabun fa'auhayna ilahi anisna'il fulka bi'ayunina wa wahina fa'idha ja'a amruna wa faratta nura fasluk fiha min kulli zawjain isna'ini wa ahlaka illa man sabaqa alaihil qulu minhum qawlu minhum wala tukhabitni fil ladhina zalamu innahum mugrakun
فَإِذَا اسْتَوَيْتَ أَنْتَ وَمَنْ مَعَكَ عَلَى الْفُلْكِ فَقُلِ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي نَجَّانَا مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ وَقُلْ رَبِّ أَنْزِلْنِي مُنْزَلًا مُبَارَكًا وَأَنْتَ خَيْرُ الْمُنْزِلِينَ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ وَإِنْ كُنَّا لَمُبْتَلِينَ ثُمَّ أَنْشَأْنَا مِنْ بَعْدِهِمْ قَرْنًا آخَرِينَ فَأَرْسَلْنَا فِيهِمْ رَسُولًا مِنْهُمْ أَنْ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُمْ مِنْ إِلَٰهٍ غَيْرُهُ أَفَلَا تَتَّقُونَ وقال الملأ من قومه الذين كفروا وكذبوا بلقاء الآخرة وأترفناهم في الحياة الدنيا ما هذا إلا بشر مثلكم يأكل مما تأكلون منه ويشرب مما تشربون ولئن أطعتم بشرا مثلكم إنكم إذا لخاسرون أيعدكم أنكم إذا متم وكنتم ترابا وعظاما أنكم مخرجون هيهات هيهات لما توعدون إن هي إلا حياتنا الدنيا نموت ونحيا وما نحن بمبعوثين إن هو إلا رجل افترى على الله كذبا وما نحن له بمؤمنين قال رب انصرني بما كذبون قال أما قليل لا يصبحن نادمين فأخذتهم الصيحة بالحق فجعلناهم غثاء فبعدا لقوم الظالمين ثم أنشأنا من بعدهم قرونا آخرين ما تسبق من أمة أجلها وما يستأخرون ثم أرسلنا رسولنا تترى كلما جاء أمة رسولها كذبوه فأتبعنا بعدهم بعدا وجعلناهم أحاديث فبعدا لقوم لا يؤمنون ثم أرسلنا موسى وأخاه هارون بآياتنا وسلطان مبين إلا فرعون وملائه فاستكبروا وكانوا قوما عليم فقالوا أنؤمن لبشرين مثلنا وقومه ما لنا عابدون فكذبوهما فكانوا من المهلكين ولقد آتينا موسى الكتاب لعلهم يهتدون وجعلنا ابن مريم وأمه آياتا وآيناهما إلى ربوة ذات قرار ومعين يا أيها الرسول كلوا من الطيبات واعملوا صالحا إني بما تعملون عليم وإن هذه أمتكم أمة واحدة وأن ربكم فاتقون فتقطعوا أمرهم بينهم زبور كل حزب بما لديهم فرحون فذرهم في غمرتهم حتى حين أيحسبون أنما نمدهم به من مال وبنين نسارع لهم في الخيرات بل لا يشعرون إن الذين هم من خشية ربهم مشفقون والذين هم بآيات ربهم يؤمنون والذين هم بربهم لا يشركون.
والذين يؤتون ما آتوا وقلوبهم وجلة أنهم إلى ربهم راجعون أولئك يسارعون في الخيرات وهم لها سابقون ولا نكلف نفسا إلا وسعها ولدينا كتاب ينطق بالحق وهم لا يظلمون بل قلوبهم في غمرة من هذا ولهم أعمال من دون ذلك هم لها عاملون حتى إذا أخذنا مترفيهم بالعذاب إذا هم يجأرون لا تجأروا اليوم إنكم منا لا تنصرون قد كانت آياتي تتلى عليكم فكنتم على أعقابكم تنكسون مستكبرين به سامرا تهجرون أفلم يدبروا القول أم جاءهم ما لم يأت آباءهم الأولين أم لم يعرفوا رسولهم فهم لهم منكرون أم يقولون به جنة بل جاءهم بالحق وأكثرهم للحق كارهون ولو اتبع الحق أهواءهم لفسدت السماوات والأرض وما فيهن بل آتيناهم بذكرهم فهم عن ذكرهم معرضون أم تسألهم خرجا فخرج ربك خير وهو خير الرازقين وإنك لتدعوهم إلى صراط مستقيم وإن الذين لا يؤمنون بالآخرة عن الصراط لناكبون ولو رحمناهم وكشفنا ما بهم من ضر للجوا في طغيانهم يعمهون ولقد أخذناهم بالعذاب فما استكانوا لربهم وما يتضرعون حتى إذا فتحنا عليهم بابا ذا عذاب شديد إذا هم فيه مبلسون وهو الذي أنشأ لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون وهو الذي ذرأكم في الأرض وإليه تحشرون وهو الذي يحيي ويميت وله الخلاف الليل والنهار أفلا تأكلون بل قالوا مثل ما قال الأولون قالوا أإذا متنا وكنا ترابا وعظاما أإنا لمبعوثون لقد وعدنا نحن وآباؤنا هذا من قبل إن هذا إلا أساطير الأولين قل لمن الأرض ومن فيها إن كنتم تعلمون سيقولون لله قل أفلا تذكرون قل من رب السماوات السبع ورب العرش العظيم سيقولون لله قل أفلا تتقون قل من بيده ملكوت كل شيء وهو يجير ولا يجار عليه إن كنتم تعلمون سيقولون لله قل فأنى تسحرون بل آتيناهم بالحق وإنهم لكاذبون ما اتخذ الله من ولد وما كان معه من إله إذا لذهب كل إله بما خلق ولا على بعضهم على بعض سبحان الله أما يصفون عالم الغيب والشهادة فتعالى أما يشركون قل ربي إما
turiyanni ma yu'udun rabbi fala taj'alni fil qawli dhalimin wa inna ala an nuriyanaka ma mana iduhum laqadirun idfa billati ya asanu sayi'ah nahnu a'lam bima yasifun aqur rabbi a'udzu bika min hamazati syayatin wa a'udzu bika rabbi an yahdurun hatta idza jaa ahadahumul mautu qala rabbi rji'un la'ali a'malu salihan fiha taraktu kalla innaha kalimatun huwa qailuha wa min waraihim barzuhun illa yaumi yub'asun fa idza nufiha fis suri fala ansaba bainahum yawma idzi wa la yatanasa'un Sakulat mawazinu faulaika humul muflihun waman khaffat mawazinuhu faulaika alladzina khasiru anfusahum fi jahannam khalidun talfahu wujuhahumun nar wa hum fiha khalihun alam takun ayati tutala alaikum fakuntum biha tukadzibun qalu rabbana ghalabat alaina sikfatuna wa kunna qauman dallin rabbana ahrajna minha fa in udna fa inna zalimun qala sa'u fiha wa la tukallimun innahu kana fariqun min ibadi yaquluna rabbana amanna faghfir lana warhamna wa anta khairur rahimin fattakhadtumuhum sihriya hatta ansaukum dhikri kuntum minhum tadhakun inni jazaitu humul yawma bima sabaru annahum humul faizun qala kam labistum fil ardi adada sinin qalu labisna yawman aw ba'da yawmin fas'alil adin qala illa labistum illa qalilal qalilan law annakum kuntum ta'lamun afasibatum annama khalaqnakum abathaw wa annakum ilayhi la turja'un fata'ala allahul malikul haq la ilaha illahu rabbul arshil karim wa may yad'u ma'allahi ilahan akhara la burhana lahu bi fa inna hisabuhu inda rabbi innahu la yuflihul kafirun wa qur rabbi ighfirli warham wa anta khairur rahimin bismillahirrahmanirrahim suratun anzalnaha fa faradnaha wa anzalna fiha ayatin bayyinatin la'allakum tadhakkarun az-zina yatu wazani fajalidu kulla wahidin minhumma mila mi'ata jalati wala ta'khudukum bihima ra'fatun fi dinillahi in kuntum tu'minuna billahi wal yawmil akhir wal yashhad adzabahuma ta'ifatun minal mu'minin az-zani la yankihu illa zaniyatan aw musrika wa zaniyatu la yankihuma illa zanin aw musrik
وَحُرِّمَ ذَلِكَ عَلَى الْمُؤْمِنِينَ وَالَّذِينَ يَرْمُونَ الْمُحْصَنَاتِ ثُمَّ لَمْ يَأْتُوا بِأَرْبَعَةِ شُهَدَاءَ فَاجْلِدُوهُمْ ثَمَانِينَ جَلْدَةً وَلَا تَقْبَلُوا لَهُمْ شَهَادَةً أَبَدًا وَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ إِلَّا الَّذِينَ تَابُوا مِن بَعْدِ ذَلِكَ وَأَصْلَحُوا فَإِنَّ اللَّهَ غَفُورٌ رَّحِيمٌ وَالَّذِينَ يَرْمُونَ أَزْوَاجَهُمْ وَلَمْ يَكُن لَّهُمْ شُهَدَاءُ إِلَّا أَنفُسُهُمْ فَشَهَادَةُ أَحَدِهِمْ أَرْبَعُ شَهَادَاتٍ بِاللَّهِ إِنَّهُ لَمِنَ الصَّادِقِينَ وَلَا خَامِسَةُ لَنَّ اللَّهِ عَلَيْهِ إِنْ كَانَ مِنَ الْكَاذِبِينَ وَيَدْرَؤُ عَنْهَا الْعَذَابَ أَنْ تَشْهَدَ أَرْبَعَ شَهَادَةٍ بِاللَّهِ إِنَّهُ لَمِنَ الْكَاذِبِينَ وَالْخَامِسَةَ أَنَّ غَضَبَ اللَّهِ عَلَيْهَا إِنْ كَانَ مِنَ الصَّادِقِينَ وَلَوْ فَضَلُ اللَّهِ عَلَيْكُمْ وَرَحْمَتُهُ وَأَنَّ اللَّهَ تَوَّابٌ حَكِيمٌ إِنَّ الَّذِينَ جَاءُوا بِالْإِفْكِ عُصْبَةٌ مِّنكُمْ لَا تَحْسَبُوهُ شَرًّا لَّكُمْ بَلْ هُوَ خَيْرٌ لَّكُمْ لِكُلِّ امْرِئٍ مِّنْهُم مَّا اكْتَسَبَ مِنَ الْإِثْمِ وَالَّذِينَ تَوَلَّوْا كِبْرَهُ مِنْهُمْ لَهُ عَذَابٌ أَلِيمٌ لَّوْلَا إِذْ سَمِعْتُمُوهُ ظَنَّ الْمُؤْمِنُونَ وَالْمُؤْمِنَاتُ بِأَنفُسِهِمْ خَيْرًا وَقَالُوا هَذَا إِفْكٌ مُّبِينٌ لَوْلَا جَاءَ بِأَرْبَعَةِ شُهَدَاءَ فَإِذْ لَمْ يَأْتُوا بِشُهَدَاءِ فَأُولَئِكَ عِندَ اللَّهِ هُمُ الْكَاذِبُونَ ولولا فضل الله عليكم ورحمته في الدنيا والآخرة لمسكم فيما أفدتم فيه عذاب عظيم إذ يتلقونه بألسنتكم وتقولون بأفواهكم ما ليس لكم به علم وتحسبونه هينا وهو عند الله عظيم ولولا إذا سمعتموه قلتم ما يكون لنا أن نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم يعظكم الله أن تعودوا لمثله أبدا إن كنتم مؤمنين ويبين الله لكم الآيات والله عليم حكيم إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم والله يعلم وأنتم لا تعلمون ولولا فضل الله عليكم ورحمته وأن الله رؤوف رحيم يا أيها الذين آمنوا لا تتبعوا خطوات الشيطان ومن يتبع خطوات الشيطان فإنه يأمر بالفحشاء والمنكر ولولا فضل الله عليكم ورحمته ما زكى منكم من أحد أبدا ولكن الله يزكي من يشاء والله سميع عليم ولا يتل أولو الفضل منكم والسعة أن يؤتوا أولي القربى والمساكين والمهاجرين في سبيل الله
وَالْيَعْفُ وَالْيَصْفَحُ أَلَّا تُحِبُّونَ أَن يَغْفِرَ اللَّهُ لَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَّحِيمٌ إِنَّ الَّذِينَ يَرْمُونَ الْمُحْصَنَاتِ الْغَافِلَاتِ الْمُؤْمِنَاتِ أُولِينَ فِي الدُّنْيَا وَالْآخِرَةِ وَلَهُمْ عَذَابٌ أَلِيمٌ يَوْمَ تَشْهَدُ عَلَيْهِمْ أَلْسِنَتُهُمْ أَيْدِيهِمْ وَأَرْجُلُهُمْ بِمَا كَانُوا يَعْمَلُونَ يَوْمَئِذٍ يُوَفِّيهِمُ اللَّهُ دِينَهُمُ الْحَقَّ وَيَعْلَمُونَ أَنَّ اللَّهَ هُوَ الْحَقُّ الْمُبِينُ الْخَبِيثَةُ لِلْخَبِيثِينَ وَالْخَبِيثُونَ لِلْخَبِيثَةِ وَالطَّيِّبَاتُ لِلطَّيِّبِينَ وَالطَّيِّبُونَ لِلطَّيِّبَاتِ أُولَئِكَ مُبَرَّؤُونَ مِمَّا يَقُولُونَ لهم مغفرة ورزق كريم يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها ذلكم خير لكم لعلكم تذكرون فَإِنْ لَمْ تَجِدُوا فِيهَا أَحَدًا فَلَا تَدْخُلُوهَا حَتَّى يُؤْذَنَ لَكُمْ وَإِنْ قِيلَ لَكُمْ ارْجِعُوا فَارْجِعُوا هُوَ أَزْكَى لَكُمْ وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ عَلِيمٌ لَيْسَ عَلَيْكُمْ جُنَاحٌ أَنْ تَدْخُلُوا بُيُوتًا غَيْرَ مَسْكُونَةٍ فِيهَا مَسْكُونَةٌ فِيهَا مَتَاعٌ لَكُمْ وَاللَّهُ يَعْلَمُ مَا تُبْدُونَ وَمَا تَكْتُمُونَ قُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ ذَلِكَ أَزْكَى لَهُمْ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا يَصْنَعُونَ وَقُلْ لِلْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا مَا ظَهَرَ مِنْهَا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا لبعولتهن أو أبنائهن أو إخوانهن أو بني إخوانهن أو بني أخواتهن أو نسائهن أو ما ملكت أيمانهن أو التابعين غير أولي الإبرة من الرجال أو الطفل الذين لم يظهروا على عورات النساء ولا يضرب بأرجلهن ليعلم ما يخفين من زينتهن وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون وأنكحوا الأيام منكم والصالحين من عبادكم وإمائكم فقراء يغنيهم الله من فضله والله واسع عليم وليستخفف الذين لا يجدون نكاحا حتى يغنيهم الله من فضله والذين يبتغون الكتاب مما ملكت أيمانكم فكاتبوهم إن علمتم فيها خيرا خيراتهم مما لله الذي آتاكم
wala tukrihu fatayatikum alal bigoi in aradna tahassunal litab litabatagu litabaka litabatagu aradal hayati dunya ama yukrihunna fa inna Allah min badi ikrohinna ghafurur rahim. Walaqad anzalna ilaikum ayatin mubayyinatin wa masalan minal ladzina khalaw min qablikum mau'izatan lil muttaqin. Allahu nurus samawati wal ard, masalu nurihi kasifna fiha misbah al misbahu fi zubabjah zujajah azujadu azujajatu ka'annaha kaqabun duriyatu qadmin syajarin mubarakatin zaitunatin la syarqiyyati wala gharbiyyati yaqudu zaituha yudi'u walau lam tamsashu nara nuran ala nuri yahdillahu linurihi man yasha wa yadribu Allahu amsalan linnisa wallahu bikulli shay'in alim. Fi buyutin adzina Allahu an turfa'a wa yudhkara fiha ismuhu wa yudhkara fiha ismuhu yusabbihu lahu fiha fil gudwi wal asal. Rijalul latu tulhihim tijaratu wala yaba wala ba'un dikarillahi wakila misolati wa iya wa ita izzakat wa ita izzakati yakhafuna yawman yawman tataqabbalu fihi al-qulubu wal-abasar. Yadziyahumullahu asana ma amilu wa yadzinahum min fadli wallahu yarzuqu man yasha'u bighairi hisab. Walladzina kafaru amaluhum kasarabin biki'ati yasabuhu dhul dham'anu ma hatta idza ja'ahu lam yajidhu shay'an wa wajadallahu indahu fawafau hisabah wallahu sari'un hisab. Au qadul lumatin din fi baril lujiyi yagshahu mawjum min fawqihi hasab dulu matum ba'duha fawqa ba'di idha ahraja yadahu lam yakada yaraha Pamalamnya jafa alillahu lahu nuran famalahu min nur. Alam taro annallaha yusabbihu lahu ma fis samawati wal ardi wattayru safat. Qad alima salatahu wa tasbiha wallahu alimun bima yaqulun walillahi mulku samawati wal ardi wallahu yusir. Alam tara anna allaha yujadji sahaban thumma yu'allifu bainahu thumma yaj'aluhu rukama fatara yaduqa yahruju min khilali wayunazzilu minas sama'i min jibal fiha min baradin fayusibu bihi man yasha wa yasrifu an man yasha yaqadu sana barakihi yadhabu bil absar yukallibu Allahu al-layla wa an-nahar inna fi dhalika ibratan li ulil absar. Wallahu khalaqa kulla dabbatin Allahumma yasha inna Allah ala kulli shay'in qadir.
لقد أنزلنا آيات مبينات والله يهدي من يشاء إلى صراط مستقيم ويقولون آمنا بالله وبالرسول وأطعنا ثم يتولى فريق منهم من بعد ذلك وما أولئك بالمؤمنين وإذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم إذا فريق منهم معرضون وإن يكن لهم الحق يأتوا إليه مذعنين أفي قلوبهم مرض أم ارتابوا أم يخافون أن يحيف الله عليهم ورسوله بل أولئك هم الظالمون إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون أمن يطع الله ورسوله ويخشى الله ويتقه فأولئك هم الفائزون وأقسموا بالله جهد أيمانهم لئن أمرتهم ليخرجون لا تقسموا طاعة معروفة إن الله خبير بما تعملون قل أطيعوا الله وأطيعوا الرسول فإن تولوا فإنما عليهم ما حمل أو عليكم ما حملتم فإن تطيعوه تهتدوا وما على الرسول إلا بلاغ المبين وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات لا يستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم وليمكنن لهم دينهم الذي ارتضى لهم ولا يبدل لهم من بعد خوفهم أمنا يعبدونني لا يشركون بي شيئا ومن كفر بعد ذلك فأولئك هم الفاسقون فأقيموا الصلاة وآتوا الزكاة وأطيعوا الرسول لعلكم ترحمون لا تحسبن الذين كفروا معجزين في الأرض ومأواهم النار ولبئس المصير يا أيها الذين آمنوا ليستأذنكم الذين ملكت أيمانكم والذين لم يبلغوا قلوب منكم ثلاث مرات ما قبل صلاة الفجر وحين تضعون ثيابكم من الظهيرات ومن بعد صلاة العشاء ثلاث عورات لكم ليس عليكم ولا عليهم جناح بعدكم طوافون عليكم بعدكم على بعد كذلك يبين الله لكم الآيات والله عليم حكيم وإذا بلغ الأطفال منكم الحلم فليستأذنوا كما فليستأذن الذين من قبلهم كذلك يبين الله لكم آياته والله عليم حكيم والقواعد من النساء التي لا يرجون نكاحا فليس عليهن جناح أن يضعن رضيهن غير متبرجات بزينة وأن يستخفن خيرا لهم والله سميع عليم ليس على الأعمى حرج ولا على الأعرج حرج ولا على المريض حرج ولا على أنفسكم أن تأكلوا من بيوتكم أو بيوت آبائكم أو بيوت أمهاتكم أو بيوت إخوانكم أو بيوت أخواتكم أو بيوت أعمامكم أو بيوت أماتكم أو بيوت أخوالكم أو بيوت خلاتكم أو ما
لكم أو ما مالكم من خطيئته أو سلككم ليس عليكم جناح أن تأكلوا جميعا أو أشتاتا فإذا دخلتم بيوتا فسلموا على أنفسكم تحية من عند الله مباركة طيبة كذلك يبين الله لكم الآيات لعلكم تهتدون إن المؤمنون الذين آمنوا بالله ورسله وإذا كانوا معهم على أمر جامع لم يذهبوا حتى يستأذنوا إن الله يستأذن أولئك الذين يؤمنون بالله ورسوله فإذا استأذنوك لبعض شأنهم فأذن لمن شئت منكم واستغفر لهم الله إن الله غفور رحيم فأرسلوا دعاء الرسول بينكم وقالوا أن تهلكم بعده وليعلم الله الذين يتسللون منكم لواذا فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم ألا إن لله ما في السماوات والأرض قد يعلم ما أنتم إليه ويوم يرجعون إليه فينبئهم بما عملوا والله بكل شيء عليم بسم الله الرحمن الرحيم تبارك الذي نزل القرآن على عبده ليكون للعالمين نذيرا الذين له ملك السماوات والأرض ولم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك وخلق كل شيء فقدره تقديرا واتخذوا من دونه آلهة لا يخلقون شيئا وهم يخلقون ولا يملكون لأنفسهم ضرا ولا نفعا ولا يملكون موتا ولا حياة ولا نشورا قال الذين كفروا إن هذا إلا إفك افتراءً عليه قوم كافرون فقد جاءوا وقالوا أساطير الأولين اكتتبها فهي تتلى عليه بكرة وأصيلا قل أنزله الذين يعلم السر في السماوات والأرض إنه كان غفورا رحيما وقالوا ما لهذا الرسول يأكل الطعام ويمشي في الأسواق لولا أنزل إليه ملاك فيكون معه نذيرا أو يلقى إليه كنز أو تكون له جنة يأكل منها وقال الظالمون إن تتبعون إلا رجلا مسحورا انظر كيف ضربوا لك الأمثال فضلوا فلا يستطيعون سبيلا تبارك الذي إن شاء جعل لك خيرا من ذلك جنات تجري من تحتها الأنهار ويجعل لك قصورا بل كذبوا بالساعة وأعتدنا لمن كذب بالساعة سعيرا إذا رأتهم من مكان بعيد سمعوا لها تغيظا وزافرا وإذا ألقوا منها مكانا ضيقا مقرنين دعوا هنالك ثبورا لا تدعوا اليوم ثبورا واحدا وادعوا ثبورا كثيرا قل أذلك خير أم جنة الخلد
khuldil latiw idal muttaqun kanat lahum jazaa'u wa masira lahum fiha ma syaa'unal khalidin kana ala rabbika wa'dan mas'ula wa yawma yashuruhum wa ma ya'buduna min dunillahi fayaqulu antum adlaltum ibadi haulai amhum dalu sabir qalu subhanaka ma kana yanbaghi lana an nattakhidha min dunika min awliya awalakin matatahum wa aba'ahum hatta nasu dhikra wa kanu qawman bura faqad kadzabukum bima taquluna fama tastainun tastati'una sarfa wala nasra amay yadlim minkum mudhikru azaban kabira wama arsalna qablaka minal mursalina illa innahum la yaquluna ta'ama ayakuluna ta'ama wa yamsuna fil aswaq waja'alna ba'dukum li ba'dina fitnah atasbirun wa kana rabbuka basira sadaqallahul azim. Yuk tetap semangat baca Al-Quran.